قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموچنا هاتوچ إن شاء الله بزاري ولتي من نايو كفلاتشين دقمو 69 كفلاتشين يهونا المالتنا ባለፈው ትምህርታችን ላይ ባቡ الاستثناء ስለ استثناء ነበር እየተማርን የነበረው። توقفنا في قول المصنف رحمه الله وإن تقل لا رب إلا الله فارفعه وارفع ما جرى مجراه إلى وإن تقل بتناجركو لا رب إلا الله إهنن عرفت نجر بتناجر لا رب إلا الله يا لون مالتنا مسألة من ذاو فارفعه إلا الله بلا تكرر له بالرفع وبالضم إلا الله وارفع ما جرى مجراه يسن هداتي هدون مهلو رفع ترقال له لا إله إلا الله لا إله إلا الله لا أحد إلا زيد يبالك لك لا رب إلا الله ندالو رفع متادرقو. فهذا البيت مرتب على ما تقدم بالفو قانو ميكناينيو بالفو نديه بلو نبر وإن يكن فيما سوى الإيجاب فأوله الإبدال في الإعراب بلوان كإلا بهلا يميمتو سموش ويمستثنى صوست عينة اللاتشو بلنال ربما يكون تاما موجبا فيجب النصب وربما يكون تاما منفيا فيجوز فيه النصب على الاستثناء ويجوز فيه الإبدال وهذا قد تقدم. والحالة الثالثة هو المسمى بالاستثناء المفرغ. استثناء المفرغ ميبالون إيه هو اللهم الفعل إيه بيت وإن تقل لا رب إلا الله ميلو هلتن يو بحري قارنو أو هو يترتب على قول المصنف وإن يكن فيما سوى الإيجاب فأوله الإبدال في الإعراب بلوان. طيب انقري لببالو تام منفي كهونا من الدرجات بدل يفكر على البلان صح متصل منقطع مجم زرزر لي على قبامهم الفعل جن عند بوتا لاي تام منفي لاي بدل لما أدرك ችግር የሚፈጠርበት አጋጣሚ አለ ችግር የሚፈጠርበት አጋጣሚ አለ። ለምሳሌ ይሄ ተርኪብ لا رب إلا الله لا رب في الوجود لا رب حق إلا الله إلا اللهم إلهون رب ጋር ነው የምናያይዘውና ታመን መንፊይ ነው ብለን በደል ብናረገው ምን ነው የሚሆነው لا رب إلا الله ነው እኮ የሚሆነው إلا الله ምክንያቱም رب ميلو مبدل منه كادر رقن مالا رب في محل النصب اسمه لا كما سيأتي أما قريب هم بقرب مثال لا لأن انسرات سرار لكنا رب في محل النصب اسمه لا تقبابان في محل النصب إيش اسمه لا إلا الله بدل كسوك هنا إلا الله نو ميبال إلا الله النبرا ميبال تقبابان يا جماعة إلا الله نو جن بدل أرجن إلا الله بلن بنكراو تعذر له مشكلة له سلازي تمام موجب هنا تمام منفي هنا عفوا تمام منفي هنا بدل لما رج عذر لاي ويمكن كل لاي ميت لنك هنا رفع تارجو الله نجي
የዛሂር البدلون እንዳታደርግ ረፍ ያረግንበትን ወጁን እመጣለሁ ነገር ግን على ظاهر الاعراب ተከትለህ በደል እንዳታረገው ነው በሌላ መልኩ በደል እናረጋው እንችላለን ላኪን አሁን ረብ ከሚለው በደል ከሆነ ኢላላህ ብለን ቀርተን ምን ተፈጠረ መሰላችሁ ዛን ጊዜ ምን ተዓذር ምን ኢሽካል ተፈጠረ መሰላችሁ ኢላላህ የሚለው ረብ ከሚለው በደል ነው ካል ماذا يلزم لا عاملت في المعرفة بدل يسرى ነው مبدل منه የሚሰራው ማን ነው مبدل منه يسرى ነው بدل የሚሰራው رب في محل النصب بلا صح إلا الله بدل من رب لا هي التي عاملت فيه أي نصبته تقبل لا سراچيو كالن ደግሞ لا ወደፊት እንደሚመጣው معرفة ላይ ያሳ ኮመናውን ብቻ ነው የምትፈልገው አንዱ ይሄ ነው አንዱ ሙሽኪላ ስለዚህ ኢላላህ ብለን በደል ብናረጋው የሚፈጠረው ችግር ማለት ነው ሁለተኛው ችግር لا هذه لا تعمل في الموجب منفي ነው إلا الله ሚለው ደግሞ ሙጀብ ነው ወደ አዎንታዊ የተቀየረ ነው أليس كذلك نعم طبعا ስለዚህ إلا الله ብለን ከቀራ ነው ምን ሊመጣ ነው ማለት ነው لا عملت في الموجب وعملت في المعرفة ሁለቱም ደግሞ ህግ የጣሳ ነው ስለዚህ ምን እናርግ ፈርፈعه قال إلا الله ብለህ ነው መቅራት ያለብህ በበደልያ እንዳትነስበው የላስም እንዳታደርገው አለ طيب ما وجه الرفع بدلو بظاهر الاعراب የተከለከለበት ምክንያቱ ወይም ተዓዙር ያደረገበት ምክንያቱ ግልጽ ይመስለኛል ያኔ ወደ መሐል ነው የምንሄደው እሱ ላሳያችሁ ነው إلا الله رفعناه لماذا رفعناه رفع عندنا لا ناسخة تعمل عمل إن مبتدانا خبر لا يمتكبا ناسخانات صح ولا لا نعم طبعا ستأتي عما قليل عما قريب إن شاء الله خير رب مبتدا ነው ማለት ነው እንደዛ ከሆነ رب ምንድነው مبتدا ነው ምክንያቱም لا متكبا مبتدانا خبر ላይ ስለሆነ ተግባባና ጀማዓ طيب ስለዚህ رب لا መታሁን ወደ ነስብ ቀይራው እንጂ መርፉዕ ነበር ማለት ነው ይሄን ካልን ዘንድ ከፊሎቹ ምን አሉ ከዚህ በኋላ ላ ابتداءን አባራዋለች ረፍዕ የሚባል የለም ነገር ግን ላ ከመግባቷ በፊት የነበረ ረፍዕ ስላለ እሱን በማየት ነው ኢላላህ ምንለው ይላል بقاء المحرز شرط አይደለም ይላሉ الطالب في الحالة الراهنة رب የሚለውን ረፍዕ ለማድረግ የሚፈልገው ነገር አሁን መኖር ሸርጥ አይደለም ليس شرطا لا ከመግባቷ በፊት የነበረውን ረፍዕ በማየት ነው ኢላላህ ያልነው በደል ነው ማለት ነው አሁንም ግን በደል ሲሆን ليس تابعا للإعراب الذي حل الآن አሁን ያለውን ኢዕራብ አይደለም የተከተለው የድሮውን ነው ያሁኑማ ካል وقعنا في مشكلة كما ذكرت لكم لأنه يلزم منه إعمال لا في المعرفة وفي المجاب ظاهر كالمان فلذلك ننظر الإعراب الأول قبل دخول إيش لا إيه يكفلوچ يتان القول الآخر ليلوچ دمون دهلال إلا الله يتبلو رفع يتدرج بمكنياته يلالو لا عاملة ضعيفة ناسخة ضعيفة ده كمانات يلال لماذا قالوا هذا إيه لمن يالو سيبال شوف فلان ماذا يقولون لا عاملت عمل إن حملا لها على إن إنجا أما ساسلا إنه يسرعشوا كما سيأتي هذا أيضا إن دقمو متسرعوا لمشابهتها الفعلانو نكانا لوجه أكد من جهة المعنى بعد الصوت في ما أنبمون كما سيأتي هذا أيضا تقبل سلازي شوف الآن لا لن مالتنا إن لن مالتنا فعلا لن مالتنا لا إنن سلام السلاج سراج إن فعلا سلام السراج سراج وأنه لما سرعت رفع لما رق لما نصمانه فعلنا مالتنا سلازي لا إنن ترامدان ورزا يهدج على شو مالنا كذب من النسات قالوا لأنها محمولة على المحمولة فأصبحت ضعيفة ضعيف كهوناش دقمو يبتداء إعراب متو بمتو ما انساتات تجلم فنقل أرقات تتلوم تقبابان متو بمتو أتانسوام فالرفع باق
ትንሽ ነው እንጂ የተሸረሸረው በላ ምክንያት ረፍዑ እንዳለ ነው የምንወስደዋል فلذلك الا الله ያልንበት ይሄ ተግባባን نعم هذا الثاني ينبغي فهمه هذا ይሄን መረዳት የግድ ነው جماعه طيب هناك قول ثالث ሶስተኛ የአቡ ሐያን ረህመቱላሂ ዐለይሂ ሚለው አለ يقول بدل ነው ይላል ግን በደልነቱ في الضمير أو من الضمير المستتر في الخبر المحذوف لا رب حق نو لا رب في الوجود أو موجود نو حق نو ما تم تككلن يوم من جهة المعنى من جهة الإعراب كله مشكر يلبت من جهة المعنى كن حق نو لا رب موجود لا إله موجود من جهة المعنى فاسد نو نعم سلازي موجود على وسط حق على وسط في الوجود على وسط هو على ضمير مستتر كسو بدل نو يلال لمثالي لا رب موجود هو إلا الله موجود هو علينا بمعنى أنه مرفوع بكلمة موجود اسمه مفعول صح ولا لا رفع ما رقم يشيل اسمه مفعول سلون كسو بدل يتدرج يلال أبو حيان هذا أيضا قول جميل واضح يا جماعة ليلاو هي صوستو من المايلم ليلا يسيبوه مذهب الله ብዙም የማይጥምነው እዚህ ቦታ ላይ ባይሆን ለምሳሌ እንዲህ ይላል لا رب إلا الله لا إله إلا الله ሚለው بدل ነው مبدل منه لا مع اسمها ነው ማለት ለብላችሁ ከሆነ እኮ على القول الأول والثاني ምንድነው مبدل منه رب ነው ያልነው لكن رب ሆኖ ረፍዑን ፈልገን እንዴት እንዳለ ወይ ድሮን በማየት ነው ወይ ማዕሚለቱን ضعيفና ብለን ነው አይደለም እንዴ አሁን ደግሞ በሲቦይ لا مع اسمها في محل رفع مبتدا ነው የሚሉት ከዛ በኋላ إلا الله بدل من لا مع اسمها إلا الله ያለው لا እና ስሟ ባንድ ላይ ሆኖ مبدل منه ነው ይሄ ከተባለ من جهة المعنى ትክክል ሊሆን አይችልም حاصرንም አናገኝም ምክንያቱም إلا الله ليس مترتبا على النفي እኮ ማለት ነው ተግባባን ጭራሽ አይገጥምም ሁለተኛ ደግሞ አሁን ላን ምን ብለን ነበር ትቀየር ያልነው ወይም ደግሞ በደል ኢላላህ በለፍዝ በደል አይደረግም ያልነው ለምን ነበር ኢላላህ አይሆንም ያልነው ለምንድን ነው በሲቦ ይሄ ከሆነ እሱ አይመችበትም ለምን አልተመቸም ኢንሻአላህ ካፍታ በኋላ ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إلا الله ملون لا مع اسمها مبتدا ስለሆነች ከሱ በደል ነው ይላሉ ሲቦይ ብለናል نعم በዛከተ ሄደ من جهة المعنى ብዙም አይገጥም ተባብለናል ومن جهة الإعراب قدم እኮ إلا الله አይቻልም ያልነው لا ሙጀብ ላይ መስራት ይመጣል ብለን እኮ ነው አይደለም እንዴ ወደ ረፍዕ ይሄር ነው የظاهر الإعرابን ትተን በሲቦይ ግን ይሄ አሁን ይሄ አባባል ሊመጣ አይችልም በፍጹም لماذا اعتراضه ሊመጣ አይችልም لماذا لأن لا مع اسمها مبدل منه أيه إلا الله بمبتدأነት ነው የተሰራው ስለዚህ የሲቦይ مذهب من جهة المعنى لا يترتب عليه كذلك يا اعتراضهم ساقط ነው የሚሆነው يلزم عمل لا أو إعمال لا في الموجب والمعرفة ሚለው አያስኬድ በሲቦይ ምክንያቱም ላ ራሷ مبدل منه ናት እንጂ عامل ልትሆን ፍጹም ስለማትችል ማለት ነው إلا الله ሚለው ላይ خير طيب ስለዚህ ይሄ የሲቦይን ቢሆን ይላሉ ግን ሌሎች ኪታቦች እንዲህ ይላሉ ሲቦይ لا مع اسمها في محل الرفع مبتدا ናት ማለታቸው فيه مسامحة ይላል መቼም ይታወቃልና ነው እንጂ ወይም ደግሞ የመዝናናት ንግግር ነው ሁሉም ይረዳዋል ከሚል የተነሳ እንጂ ሐሳባቸው እሳቸውም ቢሆን لا مبتدا ናት ለማለት አይደለም بالحقيقة الاسم الذي بعدها هو المبتدا توابنا يا جماعة وعلى هذا فدخل
ይሄ አባባል የሲቦህ ንግግር ቀድም እንዳልነው ሊሆን ነው ምክንያቱም በሐቂቃ ሙብተዳ የሚሉት ረበን ላ ረባ ያለው ኸይር ላ مع اسمها ማለታቸው ሙሳ ላ የተታወቃለች ያው ሙረከብ ስለሆነች አብረው ሙሳ ማን የተናገሩት ማለት ነው ያ ከሆነ እንደ ጅምሁሮቹ ወይም ደግሞ እንደዛኛው አባባል ሆኗል እትራዱ ደግሞ በዛን ጊዜ ይመጣል ምክንያቱም ላ ሙጀብ ላይና ማዕሪፋ ላይ ገባይ የሚለው አባባል يصلح اظن واضح لا اله الا الله ይሄ አቂዳ ነው ተውሂድ ነው ኢዕራቡ ማወቅ ስላለብን ነው لازم هذا نفهم لا اله الا الله لا نافيه للجنس نصا تعمل عمل ان لببلو الا اله في محل النصب اسمها مبني على الفتح يبالال يلا اسم ነው ልክ እንደ ካነት ተሰራለ እንደ ኢነ ተሰራለች لا جرم في محل نصب اسمها ተግባባን لا رجل في الدار لا حول ولا قوه سيأتي ان شاء الله ግን እዚህ ጋር ምግሩ ላንሳው ብየው ስለዚህ ኢላሃ ምንድነው ስሟ ነው خبر የታለ ነው ጥያቄ لا رب الا الله بلو لا اله الا الله بلو الخبر محذوف خبره ወድቋል لا رب حق الا الله لا اله حق الا الله لا اله ማለት لا معبود ማለት ነው አምልኮ የሚገባው አካል እኮ የለም በትክክል አምልኮ የሚገባው የለም الا الله الله جل جلاله ካልሆነ በስተቀር ገባችሁ لا اله حق لا معبود حق ትክክለኛ የሆነ ተመላኪ መመለክ የሚገባው ሆኖ የለም الا الله الله ካልሆነ በስተቀር ገባችሁ ጀማ ይሄ خبሩ حق ነው الا الله በየበቀራሁበት ቅድም በተቀሰናቸው በሶስቶቹ الا الله لا اله حق الا الله بدل ነው ኢላሃ ከሚለው ልክ ረብ ላይ እንደተነጋገር ነው በደል ሲሆን በቃው ሙፍሪዝ በማይሸርጠው ወይ አሚላተን ضعيف ስለሆነች ይድሮ አለ ወይም በአቡ ሐያል መዝሐብ حقን هو አለ ከሆነ ነው ማለት ሶስት እንታቢው ሁለት ማለት እንችላለን በነገራችን ላይ መጀመሪያውና ሁለተኛው እንዳንድ ሊሆን ስለሚችል خير الا الله ብሎ መቅራትም ይቻላል لا رب الا الله ባይሆን متن يكلكلن وان تقول لا رب الا الله فارفعه ብሏል نصبون يكلكلበት ምክንያቱ حاله الراهنه ታይቶ ነው ብለናል اما النصب على الاستثناء فلا يمنع نصب على الاستثناء يكلكل ገባችሁ ምክንያቱም ما قام القوم الا زيدا يجوز ولا ما يجوز يجوز قطعا الا زيدنس يجوز قطعا ما قام القوم الا زيد الا زيدا እዚህ ጋም لا اله حق الا الله الا الله الا الله بايሆን على وجه البدليه አይደለም على وجه الاستثناء ነው የተነሳው انتبهوا على وجه البدليه ما لا يلزم اعمال لا في الموجب او في المعرفه بلن كلكلنال انتبهوا خير الا الله ማለትም ይቻላል لكنه قليل لا رب الا الله ايه ደግሞ الوجه بحسب الاصل ያለው ታይቶ ነው እንጂ ይሄን ቢሆን አቀራሩ መቼም الا الله ነው የሚባለው ምንድን መሰላችሁ لا رب غير الله እንደማለት ነው اعني الا كو بغير معنانات سمنات ማለት ነው ያኔ فتضاف اذا اسم كوني تضيفان الله مضاف اليه ነው ማለት ነው ያንን مضاف اليهم ብዙ ጊዜ የሙዳፍ ኢለይህ የሷ ኢዕራብ ወደ ማባዕዷ ነው የሚሄደው የኢላ لكونها على صورة الحرف كما سيأتي إن شاء الله وكما تقدم أيضا يا الموصولة ወደ ማባዕዷ ነው የሚሄደው አሁንም የኢላ على صورة الحرف ስለሆነ ወደ ማባዕዷ ነው የሚሄደው ግን بحسب اصل ያለው በማየት ነው እንግዲህ الا الله بمعنى غيره ከሆነች الا الله ነበር የሚባለው በሚለው ሂደን ነው ይሄን የምንለው በል طيب እንግዲህ አሁን ይሄን ልብ ብላችሁ ታውቁት የሚገባ ነው ያልኩት ለምንድን ነው لا اله موجود ብለን ከቀደርን ይበላሻል ትርጉሙ ብያችሁ ነበር
ለምንድነው لا إله موجود ማለት እኮ መሬት ላይ ያለ ጌታ የለም ኢላላህ አላህ ካልሆነ በስተቀር በጌትነት የተገለጸ የለም ነው ገብታችኋል አሁን ያልኩት ውጁድ ነው የተባለው ውጁድ ማለት ኤግዚስት ያደረገ يعني እውነትም ይሁን በትክክለኛ ይሁን በባጢልም ይሁን በውጁድ የተገለጸ የለም ነው ትርጉሙ እንደዛ ነው لا إله موجود ማለት ይሄ ነው ቀጥታ የሚሰጠው ይሄ ደግሞ ኢላህ የሚለው ቃል እኮ ለባጢሉም ይሆናል ገብታችኋል አምላሁም አሊሃቱን አሊሃ አሁን ከአላህ ውጭ ያሉት ነው ተቆባን أجعل الآلهة إلها واحدا الآلهة ነው جمع ነው لو كان فيهما آلهة إلا الله لفسدتا إله የሚለው ቃል ነው ባጭሩ ከአላህ ውጭ መጠቀም እንችላለን ይሄ ከሆነ ደግሞ لا إله موجود إلا الله ሲባል ውሸት ነው የሚሆነው አረፍተ ነገሩ ምክንያቱም ከአላህ ውጭ የሆኑ አምልኮ ይገባቸዋል የተባሉ እውነት ያልሆነ ሞልቷል لا إله إلا موجود إلا الله ውሸት ነው የሚሆነው هناك إله موجود غير الله ግን ሐቅ ነው እያልኩ አይደለም ሐቅ አይደለም بالوجود ነው አለ በሚለው ነው እውነትም ይሁን ባጢልም ይሁን ሳይገለጽ لا إله حق ስትል ግን አሪፍ ነው በትክክል የሚመለክ የለም إلا الله الله ትክክል ይሄ ያለው ሁሉ ጌታ አለ አይደለም ወይ በየቅራቅምቦ ምን ሞልቶ የለም ወይ የሚመለከው ብትለኝ እሱማ ሐቅ አይደለም لا إله حق የተነፈየው በትክክል አምልኮ የሚገባው የለም አላህ ካልሆነ በስተቀር ያኛው ሰው በትክክል የሚገባው ያልሆነ ነው ያለው ማለት ይህችን ትርጉም ለማግኘት ነው ሐቁን እንበል ምን ነው ለጥርት ለማድረግ ነው طبعا መቼም موجود ብለው የሚቀድሩትም ሰዎች እኮ ሐሳባቸው ይታወቃል ግልጽ ነው ያው موجود ማለት በትክክል የሚመለክ ነው የሚለው ነው የሚታሰበው ግን احتمال ያለው ተቅድር ስለሆነ ሐቁን የሚለው መቀደሩ በግልጽ ስለሚያሳይ የተሻለ ይሆናል ማለት ነው ለዚህ ነው ሙሂም ነው ይሄ ማወቁ አቂዳ ነውና ያልኳቸው ያለው طيب هل هذا الحكم خاص بهذا التركيب فقط لا ማንኛውም ተዓዙር ያደረገበት ቦታ ላይ ሁሉ ተመሳሳይ ነው ተዓዙር በደል ከለፍሱ በደል ብታረጋው ችግር የሚፈጥረው ነገር ሁሉ ተመሳሳይ ነው ለምሳሌ ما جاء من احد الا زيد አሁን ተመልከቱ ما جاء من احد الا زيد احد ከሚለው زيد የሚለውን በደል ካረኩት سنقع في مشكله ይኖርቃል ተዓዙር አለው فرفع እዚህም ላይ ረፍ ታረጋለህ ምን ትላለህ ما جاء من احد الا زيد ነው ምትል ወይም الا زيدን ነው لا يجوز أن تقول زيد لماذا إلا زيد تكلكل إلا زيد يتكلكل بتما جر كاركو من أحد الله يالله أمين زيد لا يتمت عليه مالنا بمعنى أنها تزاد في زائدة تزاجا ومن لا تزاد في المعرفة معرفة لا يتجمر ولا تزاد كذلك في المجاب أيهون فلذلك من الزالي مسلة إن هون بن ሙጀቡ ላይና ማዕሪፋው ላይ ማስገባት እንዳይሆንብን ላቡዳ أن نقول إلا زيد ወይም إلا زيد ነው የሚባለው ስለዚህ በደል አርግ ታመም መንፊዩ ላይ በደል አርግ ሲባል ተዓዙር የሚያረግበት ቦታ ላይ ወደ መሐሉ ኢዕራብ እንሄዳለን የዛሂሩን ኢዕራብ ተተነ ለማለት ነው وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا